جن کا موضوع ہے استاد کا مقام. تشریف لاتے ہیں محمد زبیر احمد. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال عليه الصلاة والسلام. قلم ہے شان وحدت کی تجھے آباد کر دے گا. قلم ہے شان وحدت کی تجھے آباد کر دے گا. ادب استاد کا ایک دن تجھے استاد کر دے گا. محترم اساتذہ کرام اور میرے محترم ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج مجھے جس موضوع پر